السلام علیکم بھائیو دوستو، اساں ویندے پیوں کماند دے گاہ کرݨ، بھائی اعجاز آندا پیا، اینوں صورتحال پچھدوں۔ السلام علیکم، میں تساݙا پیارا بھرا اعجاز اور الیاس۔ ݙیکھدے پیو بھائیو دوستو، اے ماحول ہے، خوبصورتی ہے، ݙیکھدے پیو اساں گاہ کرݨ آیوں۔ ایں جا تے ݙیکھدے پیو اے ہل لڳیا پئے۔ ٹھیک ہے، کماند دے وچ ہل لاتا نے، ریجا لاتا نے۔ ولا اساں آیوں، اساں کیتے کتھاؤں اے رمبا نال ہے، اے ݙیکھدے پیو۔ رمبا شمبا چاتی آیوں۔ اے اعجاز بھائی، اعجاز بھائی حال ݙیسو کہ۔ الیاس بھائی السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں تساں دی اے آکھݨ دا مطلب صحیح ہے، اتھاں یار واقعی ریجا شیجا لڳیا پئے۔ جی ہاں۔ ٹھیک ہے بھائیو دوستو، اعجاز سومرا اکھیندا پیا سچ ہے، اساں اے چینل بݨایا سے، سپورٹ کریسو، سبسکرائب وی کر چھوڑیسو، دے نال کمنٹ وی کریسو اپݨا۔ سکوں نواں چٹݨی دی ویڈیو آندی رہسے۔ ݙیکھدے پیو خوبصورتی موسم ہے، کیویں دا گزردا پیا ہے۔ اے ہوا ہے، بارش اڳلے ݙیہاڑے اتھاں تھی ہے۔ ٹھیک ہے، اے ہݨ ݙیکھدے پیو سو تساں، اے نالوں نال ویندے پئے ہاں، سکوں اڳی تے ݙکھلیسوں۔ ٹھیک ہے۔ یار تساں ساݙے سارے بھرا ہو، اساں جیں کوئی بھائی کوئی سمجھ موسم پسند آوے کیا، او ساکوں واقعی ݙس سڳدن۔ سیرا بھائی اے ݙیہدے پیو او تساں سامݨے ہل لڳیا پیا کیا؟ میرا اے آکھݨ دا مطلب ہے یار تساں سارے بھرا کہ اساں کماند دی سیر کیتی سے، ہوا چلدی پئی ہے، اتنا مزہ آیا ہے۔ تساں یار وݙی مہربانی، جیں کوئی کماند دی سیر کرݨی ہووے۔ تو سائیں گاہ کرݨ۔ کماند دی سیر کرا سڳدو کیا تساں یار، یوٹیوب والے کوں کرݨا ہووے تے آ سڳدے۔ ماشاءاللہ اتھاں یار بہت اچھا موسم ہے یار، دل کریندا پیا سیر کرݨ واسطے۔ بھائی جان تساں وی سپورٹ ہی کر سڳسو۔ جیں کسان بھائی کوں سیر کرݨا ہووے او سبسکرائب ضرور کر سڳدے، تساں ݙیکھ سڳسو۔ ماشاءاللہ۔ السلام۔ بھائیو، اساں نکلیوں گھروں گاہ واسطے۔ گاہ اساں کیتے کر گھدوں، ایݙوں ہل لڳیا پیا، پابندی گاہ دی لا ݙے چھوڑی نے۔ ولا ڳیوں اساں کیتے ایݙے گھروں، ایݙے آیا ہک مالک آکھے، اتھاں گاہ نہیں کرݨا، اتھاں ہل لڳ ڳیا، نانی کماند کپو۔ ویسے راتی نے، ویسے گاہ دی اتھاں پابندی ہے۔ سارے بھائی آئن، کل گاہ زیادہ کیتا نے، اڄ گاہ دی تھوڑی پابندی تھی ڳئی۔ مینوں گاہ نہیں تھیا، ہل لڳیا پیا۔ میں ہݨ بھائی اعجاز کول ویندا پیا، آندا کھڑا ہے، میں پچھدا، میرا گاہ نہیں تھیا، ہݨ گھر کیا ونڄاں کوں؟ السلام علیکم بھائی الیاس، میں تساں دے ساتھ ہاں۔ تے میں ایہو گاہ تساں کوں ݙے سڳداں، تساں یار کیوں پریشان تھیندے پیو؟ اے گاہ تساں لوری لڳی پئی، کوئی نہیں ہل چلدا، میں تاں کوئی سمجھ اپݨے دلوں گاہ ݙے سڳداں۔ میں تاں ایویں سمجھ کلاں کرݨ والا، میکوں تاں ایویں سمجھ کسانیں دے کٹھے تھی تھی تے عادت پے ڳئی ہے، میں گاہ کرݨ والا بندہ۔ ہل وغیرہ لڳیا پیا، چلو ہل وغیرہ لڳیا پیا تے توں گاہ چا ونڄ، تے گاہ چا ویسیں تاں ایویں سمجھ میں ٻیا کر کے کوئی نہیں یار، توں میرا بھرا آئیں، میں تیکوں جان ہی ݙے سڳداں۔ اے تاں حالی توں گاہ دی ڳالھ کیتی یار، حالی میں سائیں جے اپݨے یوٹیوب دے بھرا وی ݙیکھن۔ سائیں تساں ݙیہدے پیو، اساں تساں کوں میں سمجھ چینل یا چٹݨی والا ویڈیو ݙکھلیندے ہاسے، پر جیں بھائی کوں یار پسند آئی ہے، ہک بھائی کوں پسند آئی ہے، اوں سے دی ویڈیو وائرل کیتی ہے۔ یار ایویں سمجھ اساں کوں ٻہوں اوکے، میں یار گاہ کینی کیتا، ہم گھر ڳیا ہم پیا۔ میں کیا ہݨ گاہ تاں میرے کولوں کینی تھیندا پیا۔ ڳیا ہم گھر ونڄ تے آکھیا ہم ہل لڳیا پئے، گھر والے آکھیا۔ ہݨ میں کہا اڳی تے ہݨ دوبارہ آیا ہم، گاہ میرے کول کونی تھیا۔ ہݨ ویندے پیوں، اتنا میں پریشان ہم، اڳی تے گھر میرا کیا بݨسے؟ سائیں، میں الیاس بھائی تساں کوں ڳالھ آکھݨا چاہنداں، چلو خیر ہے، تساں پریشان نہ تھیوو۔ جی۔ اساں تساں کوں گاہ ہی ݙے سڳدوں، میں سمجھ تساں کوں گھمائی پھرائی سڳدوں۔ گھر والیں دی ڳالھ کریں نہیں، میں گھر والیں کوں آپے جواب ݙے ݙیساں، انہیں کوں پتہ ہے ٻیلی اے ݙوہیں بھرا ڳن گاہ کر سڳدے۔ توں چلو کوئی نہیں، گھر ڳیا ہی پیا، تیرے حصے دا میں تاں گاہ کر رکھیا۔ اتنا سائیں اساں نوکریاں ݙے سڳدوں ٻیا، ہݨ تساں دی مرضی ہے سائیں۔ اساں تساں اختلاف ہی کیتی ہو، تو کیا ہݨ تساں پیا نوکریاں نہیں ݙیندے، ہݨ تہاݙی اپݨی مہربانی تھی ڳئی۔